علامہ صاحب لکھتے ہیں نماز علماء تو ہی سنیا دے نا کہ نماز افضل عبادت ہے، بولو تو صحیح نظر آپ. میں اس لیے پہنا انداز مینو سارے آتے ہیں، ان شاء اللہ تھوڑے دے ٹائم سے میں کوشش کروں گا میں اپنا انداز تمہیں سنا گا. لیکن میرے دوستو علماء تو تھی سنتے ہو کہ نماز افضل عبادت ہے، لیکن رب نے نماز پڑھن کا حکم دیتا ہے، خود رب نماز پڑھتا، بولو تو صحیح نہیں؟ شیر و شاعری سن لینا یا گل کرنا کوئی ایک اور انداز دے چاہنا تو تم آیا تو کوئی مواد نہیں مل جائے. رب نے نماز کا حکم دیتا ہے، رب نماز نہیں پڑھتا، حج کا حکم دیتا حج نہیں کرتا، زکات کا دیتا زکات نہیں دیتا. لیکن جس ویلے یار دے درود دی باری ہے تو رب آتا میں نہیں پڑھنا، میرے فرشتے نبی دیتا. سبحان اللہ افضل کام کی وہ ہے جا رب بھی کرے. اللہ اس لیے علماء نے لکھا سب تو افضل عبادت کملی والے سے درود پڑھنا ہے، کیونکہ رب بھی کرتا ہے. لیکن ناظرین و سامعین اس نبی دی اسی امتی ہاں، اس کریم آقا دی اسی امتی ہاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امتی ہو. یاد رکھو ساڈا عقیدہ تے ایمان ہے، توجہ میں دل کرے ہو، ساڈا تے عقیدہ تے ایمان ہے جڑے نبی دا سا کلمہ پڑھنے ہیں. الحمدللہ میرے نبی دی زلف نہیں کسی دی زلف نہیں، میرے نبی دے چہرے دیا کسی دا چہرہ نہیں، میرے نبی دے لب دے کسی دے لب نہیں، میرے نبی دے شہر دیا کسی دا شہر نہیں، میرے نبی دے ہاتھ ورگے کسی دے ہاتھ نہیں، میرے نبی دے سینے دیا کسی دا سینہ نہیں، میرے نبی دی چال دی کسی دی چال نہیں، تے میرے نبی دی آل نہیں کسی دی آل نہیں. یہ ادھر کمزوری ہوئی نا تے میں آقا دا کراں گا، کیونکہ میں یار دی یاری نبھانا ہے. میں آقا دا کراں گا جے میں کیتا تے تسی تھوڑا جا اپنے سب کو کھا چھڑے. حاضرین و سامعین میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چال دی کسی دی چال نہیں تے میرے نبی دی آل نہیں کسی دی آل نہیں. بولو بولو میرے نبی دی آل نہیں کسی دی آل نہیں. جو حاضرین و سامعین یاد رکھو میرے نبی دے شہر یا کسی دا شہر نہیں، میرے نبی دے گھرانے یا کسی دا گھرانہ نہیں، میرے نبی دے قبیلے یا کسی دا قبیلہ نہیں، میرے نبی دے بابے یا کسی دا بابا نہیں، میرے نبی دی ماں دی کسی دی ماں نہیں، میرے نبی دی تھیاں ورگی کسی دی تھیاں نہیں. سبحان اللہ. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہر یا کسی دا شہر نہیں، میرے نبی دی ماں دی کسی دی ماں نہیں. ارے بیلیو یاد رکھو نبی دا کلمہ پڑھن والےو، ارے قسم کی جان والےو، میرے نبی دی امت سوال بھی دسے سوالوں کے جواب بھی دسے، پہلے دعا تے گل مکدی قبر دے وچ جانا کہنا من ربو کا ما دینو کا. میں کہتے رب دا بھی پوچھیا جواب دیتا گل بنی، دوجے دی لوڑ نہ دی تو اللہ پھر دوجا سوال کرنا پیا، پتہ چلیا دوجے تے وی گل نہیں بنی، گل طریقے تے بننی ہے، طریقے تے بننی ہے. ماں کھڑ تا تے کولو پی حقی حاضر وجل دس ہے سستی دا مارج کے کہنا ہے. اگر نبی دا عاشق ہویا مدینے والے دے میلاد منان والا، ناتا پڑھن والا، نبی دے نام دے لنگر پکان والا، ارے بیلیا ایتھے چاچیا بابیا چھڑ جانی، رشتے دارا چھڑ جانی، یارا چھڑ جانی، رشتے دارا چھڑ جانی، قبر تے جانی تن تن ہو نہیں، اور اتھے کسے کام نہیں آونا، او کہ حسین دا نانا آوے گا زہرا دا پاپا آیا. سبحان اللہ. سبحان اللہ. جس زہرا دا بابا آوے گا قبر وچ تے قبر وچ نالے عاشق نو دید ہوے گی، جس ویلے دید ہوے گی تے پہلی رات ہی عاشق دی قبر وچ عید ہوئی. سبحان اللہ. اللہ ہن تو ذوق واسطے میں پڑھ چھڈا. میاں صاحب میاں محمد بھوٹا گجراتی کے گنگا جڑے کہندے سی زاد بخاری صاحب سپیکر دا نا قضا کیتا جی جی حکیم تے بلایا تے اندرو کمزوری رو کھائی. سبحان اللہ. جڑے کہندے سی مراں گے او نال تیرے، جڑے کہندے سی مراں گے او نال تیرے، اج او نبی بازیاں ہاریاں نی. Oh, yeah, that's the sound.
تیری دید نا اور دینے راتی آگی اونا دی بویتے باریا ہماری آنی ہی جا دی بول بول میں باو دے بچیا اور بال کھولنے تے پنچی اڈی دے مارے اور داری آنی کملی والے دیا سکھیاں میں چار میں کھڑی دی زبان تے گل کراں تے میاں محمد بخشار میں کھڑی کے فرما دے نی آ فرما دے نی جڑا نبی نال تعلق ہوے جڑا نبی نال پیار کرن والا ہے اونوں ڈرن دی لوڑ نہیں آ فرما دے نی لوکاں میں نو اویا نبی دی آن دی کیڑی شان ہے سبحان اللہ کون تے کر
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل دی کیڑی شان آلے ذوق واسطے میں اشارہ کر دینا ارے رسول اللہ دے کنیاں دے کھیڈن والے حسنے نے کیڑی مہم ارے سونا ادھر ظلم کھچے تے او چہرہ قربان جاوا جس نبی نے آن تے ارے سارے نبی کھڑے ہو جان اونوں آمنا دا نال جاندے نے کہ جدی آن تے آمنا دا نال کھڑا ہو جائے ان فاطمہ تو سلام اللہ میری جگہ کوئی اور خطیب ہوں گا تو بہت مشکل سے لیکن میرے دوست یاد رکھ اس نبی دیا سنتیاں جڑا لجپال ہے مدینے دا تاجدار ہے نبیاں دا سردار ہے امت دا غمخوار ہے ارے اس نبی دی ایسی امتیاں بیلیو ساڈا سائیں مدینے والا اللہ ساڈا سائیں بولا بولا ساڈا سائیں مدینے والا ہے سائیں ہون سہی میں تم سادہ بھی گل سمجھا دینا بابا فرید سا نا بابا فرید جس وقت آپ کے پیرو مرشد نے کیا ہے کہ فریدا جا پاک پتن چلا جا پہلے پاک پتن آئی قدم رکھیا بابے نے پاک پتن بن گیا سبحان اللہ یہ اللہ دیا نیک بندیاں دیا بڑی شانہ نے انہوں نے قدم سے بڑی برکات نے آلے ذوق واسطے توجہ میرے کر میں بڑی وڈی گل لگا دے کر جیڑی جگہ تے قدم حضرت آدم علیہ السلام دا لگیا وہ جگہ میدان عرفات بنی جیڑی جگہ تے قدم حضرت ابراہیم علیہ السلام دا لگیا بتا پھر من مقام ابراہیم مصلی جیڑی جگہ تے قدم حضرت ابراہیم علیہ السلام دا لگیا جگہ مصلی بنی تے جیڑی جگہ تے تھوڑے تے میرے نبی دا قدم لگیا جگہ عرش مولا بنی سبحان اللہ جیڑی جگہ تے قدم حضرت موسیٰ علیہ السلام دا لگیا جگہ وہ جگہ کوہ طور بنی تے جیڑی جگہ تے تیرے تے میرے نبی دا قدم لگیا جگہ جبل نور بنی خدمت ماپیا دی کھڑکاون دا کیا فائدہ آنا میں پاسے بھی توجہ میرے دل کرے آدھرین و سانجن جیسے لے لنگے نا فرید علی ایک گاؤں کنو تے دیکھا کہ بی بی تو چکی چے دانے پائے تے پی بے فرید کول بہ گئے جیسے لے کول بہ گئے نا تے دیکھے دانے ان کو بی بی پائے چھلے وانٹا بانی کے نکلے بی بی نے جیسے لے فرید نے میں کیا کھا چھو آنس کو آگے رون لگ پہ بی بی بھی اللہ والی ہے لیکن کہ کہنے لگی او فریدہ کیوں پہ رون ہے فریدہ تیرے رون دی وجہ آخیا میں اس گل نے روا چھڑیا توجہ مدد کرو اس گل نے روایا کہ چھ فٹیاں جوانا کا کیا بنے گا میری کوٹھی میری کار میرا جسم میری ہے میری بلے بلے ہے او پیرو سار ویڑے وچ پیو کڈو کڈو کر دے او جنہ لئی تو پاپ کماویں کتھے دی تیرے کھاتے روایا اس گل نے روایا چھ فٹی جوان دا کے ہار بن سی اگر سارے چھوٹے چھوٹے دانے نے چلو آٹا بن کے نکلے بی بی اللہ والی نے فرید نو کول بلایا چکی دا پھوڑ چکیا نا اتلا آکیا فریدا ایک گل کرتا تو کس نے دیکھے نہیں کوئی بچے بھی ہیں نہیں ہلے بھی نہ سمجھے وہ بچے بھی ہیں نہیں دانے آکیا بچے نے آکیا کیڑے آکیا ماں جڑے کلی نال لگ گئے کیڑے کلی نال لگ گئے تے مائی بول کے کہن لگی فریدا ڈال اونوں ہوے کیتا سائیں کوئی کیتا سائیں مدینے والا ہوے تو ٹکڑتی لوڑی لاج پال ساڈا
میرے مدنی نے فرمایا, میرے مدنی نے فرمایا باپ جنت کا دروازہ, میرے مدنی نے فرمایا ماں دیا قدم تھلے جنت, میرے مدنی نے فرمایا. ارے میرے دوست ذرا غور کر, تاریخ پر نبی دی آمد تو پہلے تھیں زندہ دفن کیتا گیا, جوانا دی بولی لگے ماوا منڈی تے بھی کر. میرے نبی نے فرمایا اس تو بعد کسی دی ماں کا سودا نہیں ہوئے, میرے نبی نے فرمایا کسی دی بیٹی آئی تو بعد زندہ دفن نہیں ہوئے گی, بلکہ میرے مدنی مصطفیٰ نے فرمایا سنو ایک ہی رابی ایک سیابی میرے نبی دی بارگاہ وچ آیا کہندا مدینے دے تاجدار آمنا دلال بدو ہاتھ مکھڑے والے بلیاں دی زلفاں والے بازار دے کاجل والے بلیاں دی زلفاں والے اللہ دے پیارے نبی ذرا ایک گل تے دسو. فرمایا کہ فرمایا میں حال تے پریشانی دے وچ توجہ میرے اکھڑو یار حال تے پریشانی دے وچ نہ منت مانڑی منت کے منی کہ اللہ تعالی جنت دے توڑا صدقہ کیسی اگر میری منت پوری ہوگی تو میں جنت دا دروازہ جڑا او دا اوپر والا حصہ چوماں دا تھلے والا حصہ چوماں دا سونے رب جنت دے توڑا صدقہ دے چھڑسی. لیکن بعد اس گل کی پریشانی ہوئی کہ اس جگہ تے مینوں دروازے تا پہنچن دی جگہ بھی لبے دکھے نہیں, پریشان نہ ہو دس تیری ماں ہے, فرمایا دس تیرا باپ ہے, فرمایا ہے, فرمایا سیدھا گھر چلا جا, جا کے پیو دا متھا چوم, پیو دا متھا چومنا تیرا کام ہے, پیو دا متھا چومی یہ نہیں سمجھی جس طرح تو جنت دے دروازے دا اوپر والا حصہ چومی, فرمایا پیو دی قبر تے جا, پیو دی سرادی والا پاسا چم, ماں دے قدمہ والا پاسا چمیا, اگر ماں تے پیو دی قبر دا پتہ ہی نہ لگے فرمایا پھر دو لکیر کھینچ لے, ایک لکیر ماں دی قبر تے صبر کر لے, سبحان اللہ, ایک پیو دی قبر تے صبر کر لے, تے چمنا تیرا کام ہے, جنہاں دی چوکھڑ چمن دے برابر ثواب عطا کرنا کملی والے نے خدا, سبحان اللہ, سنیاں دے گلی برما دے باپ دے خاطر بولنا جب تک نہ بکے تھے کوئی پوچھتا نہ تھا, آقا تو نے خرید کر انمول کر دیا, کڑی میرے سامنے توجہ میرے حال کرو, میرے گٹیاں جو پسینہ پہ نکلتا جی, ادھر کمزوری میں حق ادا پہ کرنا, توجہ میرے حال کرو. حضرت داؤد علیہ السلام اللہ کے پیارے پیغمبر جس نے آپ کے سامنے آ گیا نا ملک الموت, ملک الموت آیا سلام عرض کیتا, جس نے سلام عرض کیتا تے آپ نے پوچھا دس ملک الموت میرے لیے آیا, آخیا نہیں, ہوں میں گل بڑی بڑی سنا لگا تم, آخیا میرے لیے آئے, فرمایا نہیں, فرمایا کس لیے آئے, فرمایا اللہ دے پیارے نبی حضرت داؤد علیہ السلام چھوٹے مجمع دے وچ ایک ایک نوجوان بیٹھے آئے, اس نوجوان وال میں ویکھنا میں اس نوجوان نو وکھاوی دینی ہے, اے نوجوان اٹھے دا جس نے اٹھ کے اس نے کھان جانا ہے, جا کے چار پائی تے بہنا ہے, یہ دا ٹائم پورا ہو جائے گا, میں جسم جان
ਜਵਾਨ ਨੂੰ ਬੁਖਾਰੀ ਦਿੱਤੀ। ਉਹ ਨੌਜਵਾਨ ਉੱਠਿਆ, ਉੱਠ ਕੇ ਕਾਰ ਗਿਆ, ਚਾਰ ਪਾਈ ਤੇ ਪੈਣ ਲਗਾ, ਨਾਲ ਉਹਦੇ ਬਾਪ ਦੀ ਚਾਰ ਪਾਈ ਆਈ। ਸੁਣੋ ਪੀਵਾ ਵਾਲੇ, ਅੱਜ ਜਿਹਦਾ ਬਾਪ ਜਾਏ ਉਹਦੇ ਤੋਂ ਪੁੱਛ ਨਾ, ਪੁੱਤਰ ਤੋਂ ਕੇ ਬੀਤੇ ਅੱਖਾਂ ਜਦੋਂ ਮੀਟੀਆਂ, ਓਏ ਅੱਖਾਂ ਜਦੋਂ ਮੀਟੀਆਂ ਤੇ ਜ਼ਮਾਨਾ ਮੈਨੂੰ ਤੀਆਂ ਤੇ ਮਾਵਾਂ ਦੀ ਸੰਗਤ,
ਬੇਲੀਆ ਜਿਸ ਵੇਲੇ ਧੀ ਵੇਖੇਗੀ, ਜਿਸ ਵੇਲੇ ਪੁੱਤਰ ਵੇਖੇਗਾ ਚਾਰ ਪਾਏ, ਮੇਰੇ ਬਾਪ ਦੀ ਧੀ ਵੇਖੇਗੀ, ਮੈਨੂੰ ਸਿਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖਣ ਵਾਲਾ ਮੇਰਾ ਬਾਪ ਨਹੀਂ ਰਿਹਾ। ਆਰਵੇ ਘੜੀ ਨੇ ਨਕਸ਼ਾ ਬਣਿਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੂੰ ਪਹਿਲੀ ਤੇ ਸਭ ਜਗ ਬੇਲੀ ਤੇ ਅਨ ਬੇਲੀ ਵੀ ਬੇਲੀ ਉਹ ਸੱਜਣਾ ਬਾਸ ਮੁਹੰਮਦ ਬਾਸ ਉਹ ਸੱਜਣਾ ਬਾਸ ਉਹ ਵੀਰਾ ਬਾਸ ਉਹ ਮਾਪਿਆਂ ਬਾਸ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ਾ ਅੱਜ ਸੁਣੀ ਮਿਸਾਲ ਫਰਮਾਇਆ ਹੁਸਨੈਨ ਕਰੀਮੈਨ ਰਸੂਲ ਉੱਲਾ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਨਾਲ ਖੇਡਣ ਵਾਲੇ, ਹੁਸਨੈਨ ਕਰੀਮੈਨ ਆਪਣੇ ਆਕਾ ਦੀ ਛਾਤੀ 'ਤੇ ਖੇਡਣ ਵਾਲੇ, ਅਰੇ ਰਸੂਲ ਉੱਲਾ ਦੇ ਨਿਵਾਸੀਆਂ 'ਤੇ ਕੀ ਬੀਤੀ? ਜਾਂ ਪੁੱਛ ਨਹੀਂ ਬਾਪ ਦੀ ਜੁਦਾਈ ਸੈਦਾ ਖਤੂਨ ਨੇ ਜੰਨਤ ਤੋਂ ਪੁੱਛ। ਸੈਦਾ ਖਤੂਨ ਨੇ ਜੰਨਤ ਦਿਨੇ ਰਾਤੀ ਮੁਸਲਸਲ ਰੋਂਦੀਆਂ ਸਨ, ਸਿਰਫ 6 ਮਹੀਨੇ ਜ਼ਿੰਦਾ ਰਹੀਆਂ। ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਸਨ ਬਾਪ ਵੱਲ ਤੁਸਾਂ ਦੇ ਜਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਪਹਿਲੇ ਮਾਂ ਗਏ, ਤੁਸਾਂ ਵੀ ਚਲੇ ਗਏ, ਨਾ ਬਾਬਾ ਤੁਸਾਂ ਦਾ ਪਿਆਰ ਰਿਹਾ ਨਾ ਮਾਂ ਦਾ, ਮਾਂ ਦਾ ਪਿਆਰ ਰਿਹਾ। ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਦੋਸਤ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਜ਼ਾਇਦ ਅਨਸਾਰੀ ਆਖਰੀ ਗੱਲ ਕਿਆ ਕਰਨਾ ਵਾ, ਆਪ ਹਰ ਖੇਤੀਬਾੜੀ ਕਰਦੇ ਹਨ, ਆਪ ਖੇਤੀਬਾੜੀ ਕਰਦੇ ਸਨ, ਆਪ ਦੇ ਕੋਲ ਜਿਸ ਵੇਲੇ ਮੇਰੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਕਮਲ ਪਾਲ ਨਬੀ ਨੇ ਵਰਸਾਲ ਫਰਮਾਇਆ, ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਯਾਦ ਵਿੱਚ ਪੁੱਤਰ ਰੋਂਦੇ ਨੇ, ਭਾਈ ਰੋਂਦੇ ਨੇ, ਬੇਟੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਨੇ, ਬਾਂਦੇ ਰੋਂਦੇ ਨੇ, ਅਰੇ ਬੱਚੀ ਰੋਂਦੇ ਨੇ। ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਨਬੀ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਗਏ, ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਸਲਮ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਗਏ, ਹਜ਼ਰਤ ਬਲਾਲ ਰੋ ਰਹੇ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਦੀ ਆਦਤ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਫਾਰੂਕ ਦੀ ਆਦਤ ਤਲਵਾਰ ਲੈ ਕੇ ਮੈਦਾਨ ਦੇ ਵਿੱਚ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਖਬਰਦਾਰ ਜਿਸ ਕੇ ਅੰਮੇ ਦਾ ਕਦੀ ਪਾਲ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਗਿਆ ਖੇਤੀਬਾੜੀ ਦਾ ਕੰਮ ਕਰਦੇ ਹਨ, ਆਪ ਦਾ ਪੁੱਤਰ ਦੌੜਦਾ ਦੌੜਦਾ ਗਿਆ, ਜਾ ਕੇ ਕਹਿੰਦਾ ਬਾਬਾ ਮਦੀਨੇ ਦੇ ਚੰਦ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਪੜਦਾ ਫਰਮਾ ਗਏ, ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਚਲੇ ਗਏ, ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਵਸਾਲ ਫਰਮਾ ਗਏ, ਉਸਦੇ ਵੇਲੇ ਸੁਣਿਆ ਬੇਹੋਸ਼ ਹੋ ਗਏ, ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਏ ਬੜੀ ਦੇਰ ਤੱਕ ਬੇਹੋਸ਼ ਰਹੇ, ਜਿਸ ਵੇਲੇ ਬੇਹੋਸ਼ ਹੋ ਗਏ, ਜਿਸ ਵੇਲੇ ਹੋਸ਼ ਆਈ ਪੁੱਤਰ ਦੀ ਉਂਗਲੀ ਪਕੜੀ, ਫਰਮਾਇਆ ਚੱਲ ਪੁੱਤਰਾ ਮੈਨੂੰ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਦਰ ਤੇ ਲੈ ਚੱਲ।
ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਦਰਦ ਲੈ ਚੱਲ ਜਿਸਨੇ ਆਪ ਦਾ ਅਰੇ ਸਿਆ ਵੀ ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਆਇਆ ਸਰਕਾਰ ਦੇ ਦਰ ਤੇ ਆਇਆ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ ਕੱਪੜਾ ਟਾਇਆ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ ਚਿਹਰਾ ਵੇਖ ਕੇ ਚੁਣ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੌਲਾ ਦੇ ਯਾਰ ਦਾ ਇਸ਼ਕ ਕਬੂਲ ਕੀਤਾ ਈ ਤੇ ਮੌਲਾ ਇੱਕ ਕੰਮ ਕਰ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਦਾ ਨੂਰ ਲੈ ਲੈ ਬੜੀ ਵੱਡੀ ਮੈਂ ਗੱਲ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਅੱਖਾਂ ਦਾ ਨੂਰ ਲੈ ਲੈ ਅੱਜ ਤੁਸੀਂ ਪੰਜ ਪੰਜ ਦਸ ਦਸ ਲੱਖ ਰੁਪਈਆ ਵੀ ਲਾਉਂਦੇ ਹੋ ਕਿਸੇ ਤੇ ਅੱਖਾਂ ਦਾ ਨੂਰ ਵਾਪਸ ਆ ਜਾਵੇ ਆਈ ਸਪੈਸ਼ਲਿਸਟ ਕੋਲ ਜਾਂਦੇ ਹੋ ਕੋਈ ਰਾਹ ਹੈ ਜਿਹਦੇ ਨਾਲ ਨੂਰ ਪਿੱਛੋਂ ਆ ਜਾਵੇ ਕੋਈ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੈਂ ਟੋਰ ਫੇਰੀ ਲਵਾਂ ਇਸ ਕਾਬਲ ਬਣਾ ਦੇ ਇਹ ਕੋ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਸਿਆ ਵੀ ਹੈ ਜਿਸ ਵੇਲੇ ਯਾਰ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ ਵੇਖ ਕੇ ਕਿਹਾ ਮੌਲਾ ਜੇ ਯਾਰ ਦਾ ਇਸ਼ਕ ਕਬੂਲ ਕੀਤਾ ਈ ਤੇ ਮੌਲਾ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਦਾ ਨੂਰ ਵਾਪਸ ਲੈ ਲੈ ਕਿਉਂ ਵੇਖ ਲਈ ਇਹ ਅੱਖੀਆਂ ਪਹਿਲੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੂੰ ਮੇਰੀਆਂ ਸਨ ਇਹ ਅੱਖੀਆਂ ਪਹਿਲੇ ਫਾਤਮਾ ਦੇ ਬਾਬਰ ਨੂੰ ਮੇਰੀਆਂ ਸਨ ਇਹ ਅੱਖਾਂ ਪਹਿਲੇ ਹੁਸਨੈਨ ਦੇ ਕਰੀਮਾਨ ਦੇ ਨਾਮੇ ਨੂੰ ਮੇਰੀਆਂ ਸਨ ਤੇ ਜੇ ਅੱਜ ਕਮਲੀ ਵਾਲਾ ਨਹੀਂ ਰਿਹਾ ਇਹਨਾਂ ਅੱਖੀਆਂ ਦੀ ਲੋੜ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਅੱਖੀਆਂ ਦੀ ਲੋੜ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਉਸੇ ਵੇਲੇ ਅੱਖੀਆਂ ਦਾ ਨੂਰ ਜਾਂਦਾ ਰਿਹਾ ਪੀਰ ਬਾਈਆਂ ਪੁੱਛੇ ਅਬਦੁੱਲਾ ਬੜਾ ਅਫਸੋਸ ਅੱਖੀਆਂ ਦਾ ਨੂਰ ਜਾਂਦਾ ਰਿਹਾ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਨੂੰ ਕੋਈ ਅਫਸੋਸ ਨਹੀਂ ਕਿਉਂ ਮੈਂ ਖੁਦ ਦੁਆ ਕੀਤੀ ਆਈ ਇਹ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਇਹ ਅੱਖੀਆਂ ਹਨ ਸੁਆਏ ਕਮਲੀ ਵਾਲੇ ਤੋਂ ਕਿਸੇ ਨੂੰ ਨਾ ਵੇਖਣ ਤੇ ਜਾਂ ਕਮਲੀ ਵਾਲਾ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਅੱਖੀਆਂ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਕਾਦਾ ਗੁਲਾਮ ਫਰੀਦ ਕੋਟ ਮਿੱਠਣ ਵਾਲਾ ਬੋਲਿਆ ਤੇ ਕਿਹਾ ਉੱਚੀਆਂ ਲੰਮੀਆਂ ਲਾਲ ਓਏ ਉੱਚੀਆਂ ਲੰਮੀਆਂ ਲਾਲ ਖਜੂਰਾਂ ਤੇ ਯਾਰੋ ਪੱਤਰ ਕਿਨਾ ਦੇ ਸਾਦੇ ਉਹ ਜੇ ਸੱਦਾ ਮਨਾਲ ਪਰੀ ਦੀ ਅਸਾਨੀ ਇਹਦੇ ਵਿੱਚ ਹੀ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ ਨਾ ਜਰਾ ਜੇ ਸੱਦਾ ਮਨਾਲ ਪਰੀ ਦੀ ਅਸਾਨੀ ਦਿਲ ਬਣਾ ਬੇਕਰਾਰ ਹੈ ਆ
Thank you.
ਦੇ ਸਾਂ ਸਾਨੂੰ ਚੱਲ ਸਾਡੇ ਅਗਰ ਮਹਾਨ ਮਿਲ ਗਏ ਮਹਾਨ ਦਾ ਚਾਰ ਕੇ ਨੇ ਜਦੋਂ ਕਿਉਂਦੇ ਅਜਿਹਾ ਦੱਸੇ ਸਾਡੇ ਅਗਰ ਮਹਾਨ ਮਿਲ ਗਏ ਮਹਾਨ ਦਾ ਚਾਰ ਕੇ ਨੇ ਜਦੀ ਉਹਨੋਂ ਕਿਉਂਦੇ ਅਜਿਹਾ ਦੱਸੇ ਸਾਡੇ ਅਗਰ ਮਹਾਨ ਮਿਲ ਗਏ ਤੂੰ ਸਿੰਘਾਂ ਤੋਂ ਦੱਸਦੇ ਹੈ ਹੈ ਜ
حیدر کے اس میں جان ہے چہرے پہ